فیس پاؤڈر صحیح لگنا ہونا سا، ہن اے اج فیس پاؤڈر ختم ہوئی گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ماڑا نام محمد فاضل، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ جناب، تساں نی خدمت ایک دفعہ پھر حاضر ہوئے ہیں۔ امید کرنا تساں سارے بھیناں، بھرا، بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اور جیسا کہ اج تساں دسنے آں کہ اساں آئے ہوئے ہاں چلا یار، ماشاءاللہ بڑا خوبصورت اے وی گراں آ۔ تے اور علاقہ وی بڑا خوبصورت ہے، تساں تکی سکنے ہو پچھا پہاڑیاں ماشاءاللہ بڑیاں ہی خوبصورت نظر اچھنیاں ہیاں۔ اور تساں اے وی دسنے چلنے آں جس جا اساں موجود ہیں، اتھا ماشاءاللہ بڑیاں خوبصورت کوٹھیاں وی بنی رہیاں، کچھ تیار ہوئی چکیاں ہیاں۔ اور بالکل چلا یار نی جیڑی روڈ ہی مین روڈ، اساں اس پر اس لے موجود ہاں۔ یقین منو ماشاءاللہ بڑا ہی خوبصورت آ، کیونکہ اج خوبصورت ہر ایریا کیاں لگنا، اس نی وجہ اے ہوئی کہ راتی ہوئی اس بارش۔ ماشاءاللہ اج موسم بڑا ہی پیارا اور بڑا ہی صاف ستھرا موسم آ، کیونکہ پہلے بارش نہ ہونے نی وجہ تھی اتنی دھوڑ سی جے سوچی نہیں سکنا۔ درختاں پر سی، اس کے بعد روڈا پر یقین منو جانے ہونے سے نا، تے فیس پاؤڈر صحیح لگنا ہونا سا۔ ہن اے اج فیس پاؤڈر ختم ہوئی گیا، تے بارش پئی ہے، جس نی وجہ سے جیڑا دھوڑ ساری جتنی درختاں پر سی اور روڈاں پر سی، او بالکل اس ٹائم بہی چکی ہے۔ اور ہن تساں اے پتہ جے گندم نا ٹائم آئی گیا، کیونکہ گندم ہوئی وی لیٹ گئی ہے، کافی ساری لیٹ ہوئی گئی ہے۔ اس نی وجہ اے ہوئی کہ بارش، تساں پتہ کشمیر وچ جے بارش نہ ہوئے، اجرا جیاں کچھ وی نہیں ہوئی سکنا۔ ہن بارش ہوئی گئی، اج تے باڑیاں نہیں رڑی سکنیاں، کیونکہ باڑیاں بتر اچھنیاں، تقریباً تھوڑا ٹائم چاہینا اسی، کل جیاں انشاءاللہ راہی جیڑی او شروع ہوئی جاسی۔ جنہاں دوستاں اتھا پہلے باڑیاں راہی چکے، انہاں واسطے سونا ہوئی گیا، کیونکہ اس ٹائم جڑا گندم او جمی وی ہے، اور بارش جوں ہی پئی ہن او چون جاسی یکدم، مطلب اے ہے جلدی او بڑی ہوئی جاسی۔ جنہاں ہن راہسن کل، او تساں دسنے چلنے آں کہ تقریباً 10، 15 دن لئی جاسن اسی جمنے۔ تے ماشاءاللہ بارش پینے نا بہت ہی بڑا فائدہ ہویا۔ کافی بندے خشکی نی وجہ تھی صحت خراب ہوئی جانی سی، اس نی وجہ تھی وی ہن جڑا بارش پینے نی وجہ تھی ہن بندے او وی ٹھیک ہوئی جاسن۔ اور ہن تساں دسنے چلنے ماشاءاللہ اے بڑا خوبصورت گراں آ۔ تا اور اس دی بعد اگر تساں تکو ڈرون نی ویڈیو، تا ہن اساں ملنے آں لاسٹ پر، آخسو گپاں شپاں زیادہ لائی چھوڑنا تا ایریا گھٹ دسنا آ۔ تا چلو ہن آئی جاؤ ڈرون نی تساں ویڈیو تکو۔ دوستو، تساں ویڈیو تکی ہوسی، ماشاءاللہ بڑی ہی خوبصورت سی ڈرون، ماشاءاللہ ویو تساں پتہ بڑا ہی پیارا ہونا، کیونکہ نیچے جتنا ایریا او صحیح تے دسنا ہونا۔ تو ماشاءاللہ بارش پئی گئی ہے، تساں پتہ اگے اتنی او دھندکار ہونا سا، او گھٹی گیا، نالے او دھندکار او کس وجہ توں سا، جڑی اے دھوڑ سی، اے ہوا مکس ہوئی سی، جس نی وجہ تھی ہر سائیڈ دھندکار سا۔ تساں دسنے چلنے آں کہ کچھ دوست باڑیاں وی ہن راہنیاں شروع کریاں، ٹریکٹر جانا پیا، ہلاں پیاں وا پچھے۔ ظاہر ہے جڑیاں مثال لیتیاں وا نی باڑیاں، او آئی راہی چھوڑسن، کیونکہ او بتر آئی جاسن۔ جڑیاں لیتیاں وا باڑیاں، او کلے جیاں بتر رہسن۔ تے ماشاءاللہ اس ٹائم تساں تکی سکنے ہو، جھڑ شڑ پیا وا، بھائی عتیق صاحب اساں نال موجود ہو، علاقے مرے رائے سر انجام دینے پے۔ تساں تکی سکنے ہو ماشاءاللہ بڑی خوبصورت جھڑ ہے۔ اس ٹائم پہ وے دعا کرنے اللہ تعالیٰ ہور بارش دئی چھوڑنا تاں بہتر ہی آ۔ چلو، اک دو دن جے کنکاں لیٹ ہوئی گیاں، کوئی مسئلہ نہیں۔ تے ویڈیو تساں بڑی پسند آئی ہوسی۔ سب تو پہلے تساں جڑے بھیناں بھرا نویں اس چینل پر آئے، انہاں کا ریکویسٹ ہی چینل لازمی سبسکرائب کرے اور بیل آئیکن نی پریس کرے اور ویڈیو لازمی لائک کریا کرو۔ ہن تساں کو انسان اجازت، دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد آباد رکھن، دنیا آخرت دیاں کامیابیاں دین۔ اس پیاری جی دعا نال می ہن بھائی عتیق کی دیو اجازت۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔